خبر اوهان سان شيئر ڪنداسين، حب چوڪي ويجهو ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول ڪارروائي ڪندي ٻن منشيات فروشن کي گرفتار سندن قبضي مان منشيات هٿ ڪري ڪيس داخل ڪري ڇڏيو آهي. ايڪسائيز عملدارن موجب ڳجهي اطلاع ٿيندي ٻن منشيات فروشن کي گرفتار ڪري سندن قبضي مان 2 ڪلو آئس هٿيار ۽ ٻيو سامان هٿ ڪري ورتو آهي. ايڪسائيز عملدارن موجب گرفتار خلاف نارڪوٽڪس ڪنٽرول ايڪٽ تحت ڪيس داخل ڪيو ويو آهي. اهم خبر ڪيون پيا، حب چوڪي ويجهو ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول ڪارروائي ڪندي ٻن منشيات فروشن کي گرفتار ڪري سندن قبضي مان منشيات هٿ ڪري ڪيس داخل ڪري ڇڏيو آهي. ايڪسائيز عملدارن موجب اطلاع تي ڪارروائي ڪندي ٻن منشيات فروشن کي گرفتار ڪري سندن قبضي مان آئس هٿ ڪئي وئي آهي، ان سان گڏوگڏ هٿيار ۽ ٻيو سامان به هٿ ڪيو ويو آهي. ايڪسائيز عملدارن موجب گرفتار جوابدارن خلاف نارڪوٽڪس ڪنٽرول تحت ڪيس داخل ڪيو ويو آهي. حب چوڪي ويجهو ايڪسائيز نارڪوٽڪس ڪارروائي ڪندي ٻن منشيات فروشن کي گرفتار ڪري سندن قبضي مان منشيات تي ڪيس داخل ڪري ڇڏيو آهي. ايڪسائيز عملدارن موجب ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي فروشن کي گرفتار ڪيو آهي. ناظرين اهم خبر آڻيون پيا، حب چوڪي ويجهو ايڪسائيز نارڪوٽڪس ڪنٽرول ڪارروائي ڪندي منشيات فروشن کي گرفتار ڪري سندن قبضي مان منشيات هٿ ڪري ڪيس داخل ڪري ڇڏيو آهي. تفصيل معلوم ڪنداسين سين ٽي وي نيوز جي چيف رپورٽر فياض قريشي کان، فياض آگاهه ڪجو ڇا وٽ. اشفاق ڪراچي جي حب چوڪي تي ايڪسائيز نارڪوٽڪس ٿي وئي آهي، حب چوڪي ويجهو ڪارروائي ۾ ٻه منشيات فروش يونٽ ۽ انهن کي گرفتار ڪري آئيس به هٿ ڪئي وئي آهي ته ايڪسائيز ۽ نارڪوٽڪس ڪنٽرول پاران خفيه اطلاع تي آپريشن ڪندي ڪئي وئي ۽ ٻه جوابدار گرفتار ڪرڻ سان گڏوگڏ انهن وٽان ٻئي وٽان هٿيار ۽ اهڙي طريقي سان ٻيو جيڪو سامان ڪيو ويو آهي. گرفتار جوابدارن خلاف اين سي نارڪوٽڪس ڪنٽرول تي جيڪو ڪيس داخل ڪيو ويو آهي جاچ شروع ڪئي وئي آهي ته ڪارروائي جو سلسلو جاري آهي ۽ چوڪي واري نارڪوٽڪس ڪنٽرول پاران آپريشن گرفتار فياض قريشي اپڊيٽ ڏيڻ لاء وڏي مهرباني.